پئیں توں؟ امی، میں ویندا پیاں۔ کتھے توں ویندا پئیں؟ رکھ کپڑے تک دیاں۔ نہ تک میں ہیندی واسطے پالیاں ہمی ہیں۔ توں پرائے رنے دے رکھ، توں گھر چھوڑ تے ویسیں، چل ہی رکھ اٹھ تیرے کپڑے۔ اے کہ میں ویندا پیاں، تساں خوش ہی وینا میں۔ کیا میں خوش ہاں؟ میں کیا دیا میں؟ پیاری یوٹیوب فیملی، آج مجھے بہت ہی زیادہ دکھ کے ساتھ یہ بتانا پڑ رہا ہے کہ یہ میری وہی اولاد ہے جن کی خاطر میں نے دنیا کی اتنی اچھی بری سنی، جن کی خاطر آج میں اس موڑ پہ کھڑی ہوں کہ لوگ مجھے یوٹیوبر اور ٹک ٹاکر کہتا ہے۔ مسات شانو دے کم ݙٹھے نی؟ کیا کیتے سن؟ اڄ ݙوجھا ݙینہہ ہے اوندا جو موڈ آف ہے، تیکوں کہیں نہیں پتہ ٻیلی، نہ روٹی کھاندا پئے، نہ کم تے ویندا پئے۔ میں کہ شاید اونویں ودے تے ہی کہیں دے موڈ دا تاں بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید ہے ہمارے تمام دیکھنے والے بہن بھائی خیر و خیریت سے ہوں گے۔ میری یہ ویڈیو بنانے کا مقصد صرف ان عورتوں کو پیغام ہے جنہوں نے میرے بیٹے ذیشان کو پھنسایا ہے۔ صرف اور صرف یہ ویڈیو اسی لیے میں بنا رہی ہوں، گزشتہ 2 دن سے ہمارے گھر میں جھگڑا چل رہا ہے۔ پہلے تو مسکان زارا میرے ہاتھ سے نکل گئی تھی، جیسے تیسے میں مجبور ہو کے اپنی بیٹی کو میں جب روتے ہوئے دیکھتی تھی تو میں مجبور ہو گئی تھی یہ رشتہ کرنے پر، لیکن اس کے بعد میں کبھی بھی کسی ٹک ٹاکر اور یوٹیوبر سے رشتہ نہیں جوڑوں گی۔ میں تو جیسے تیسے اس فیلڈ میں آ گئی۔ اس کے بعد میں نے کبھی بھی مستقبل میں نہیں سوچا ہوا کہ میں کوئی اپنی دوسری بیٹی کو یوٹیوب پہ لے کے آؤں گی یا میں اپنی بہو کو لے کے آؤں گی، کیونکہ میں حالات کی ماری ہوئی تھی، مجھے بچے پالنے تھے، اپنا گھر بنانا تھا۔ جیسے تیسے بچے بھی پل گئے اور گھر بھی بن گیا۔ اس کے بعد میں کبھی بھی ایسا نہیں میں نے سوچا کہ میں کوئی ذیشان کی بیوی لے کے آؤں جس کو میں ٹک ٹاک یا یوٹیوب سے کمائی کرواؤں۔ جب تک یوٹیوب چینل آر جے مہوش میرے ساتھ ہے، میں چل رہی ہوں اس کے اوپر، لیکن مستقبل میں میں کبھی بھی اپنے بچوں کی بیویوں کو نہیں لے کے آؤں گی اس فیلڈ میں۔ جب تک مجھ میں دم ہے، میں اپنے دم پہ چینل چلاؤں گی۔ باقی جن عورتوں نے میرے بیٹے ذیشان کو پھنسایا اور آج ہمارے گھر میں 2 دن سے جھگڑا چل رہا ہے، وہ ہمارے علاقے کی ٹک ٹاکر ہیں، میری ویڈیوز دیکھتی ہیں وہ ماں بیٹیاں، صرف انہی کے لیے کہ تساں میرے گھر دیاں نوہریں کݙاں نہ بݨسو، کݙاں توں اے ڳالھ نہ سوچیں کہ توں میرے پتر کوں پھسائی کھڑیں تے میں تیکوں نونہہ بݨا تے اپݨے گھر اچ گھن آوساں، چاہے جو مرضی تھی ویسی، میں کوئی پنݨ والی فقیرݨی گھن آوساں، لیکن یوٹیوبر تے ٹک ٹاکر کݙاں میرے گھر دی نونہہ کائنا بݨسی۔ شانو دی ڳالھ ہے، توں میں سمجھینداں، توں کیوں پریشان تھیندیں؟ یار اڳے ایویں مسکان میکوں ستیندی ہے۔ وے اللہ خیر کریسی وے مسات۔ ایویں میکوں ستائی کھڑے نی، ایویں ستائی کھڑے نی، میں نہ نہ، پریشان نہ تھی توں۔ نہ رو، میں اوکوں سمجھیندا ہوندا، فون کریندا ویندا ہوندا۔ چپ کر۔ او۔ ودیاں نی ماں دھی ٹک ٹاکر آواریاں۔ ہاں۔ وت انہیں دے نال چکر ایندا چل پئے تے او بدمعاش رناں پھسائی کھڑے نی کوں۔ کیا آہدے؟ میکوں رات سݙی نہ ٻیٹھا، میں کہ پتہ کیا آہدے؟ ہاں جی امی ٻیلی او آہدے نا اپݨی ماں کوں آکھ ساݙے گھر رشتے واسطے آوے۔ میں کہ میں ہک تے تیرے سامݨے حالی 15 سال، 16 سال دا توں کائنی وے۔ ݙوجھے نمبر تے کم گزران حالی ہے کائنا تیری، ولا سب کوں وݙی ڳالھ، کݙاں ایں گھر اچ میں کوئی ٹک ٹاکر تے یوٹیوبر کائنا پرنا آوساں اور نہ ہی حالی ایندی پرناوݨ دی عمر ہے۔ وے پرناوݨ دی عمر ہی کائنی، ولا توں آہدیں میں گھناں، او آہدے ٹک ٹاکر یوٹیوبر گھناں، نہ۔ تیکوں پتہ ہے ولا او خاص طور تے او جیڑھے ماں دھی ودین تے، تیکوں پتہ ہے او آوارے ہن، میں انہیں کوں تاں کݙاں نہ، انہیں دے گھر تے شانو دا رشتہ کݙاں نہ کریساں، چاہے جو مرضی تھی ونڄے۔ میں انہیں نال کرݨ ہی نہیں سݙیندے، ٻیا چلو آکھے نا رشتہ دار ہوئے، ہوئے ولا کروں ہا۔ ایہا تے ڳالھ ہے نا۔ ہݨ کݙے؟ ستا پئے، میں روٹی ݙیوݨ ڳئی ہاں، روٹی نسی کھادی، میکوں سویرے سویرے نال ٹینشن ݙتی کھڑے۔ اے ٹینشن ݙوجھا ݙینہہ ہے گھر اچ چلدی پئی ہے، تیکوں تاں میں کائنی ݙسیا، ہݨ جیلے میں ݙٹھے ٻیلی میں آکھیا ہݨ تیکوں ݙساں ٻیلی کیا کروں۔ اچھا میں ویندا ولا اوندے نال ہی کریندا، توں پریشان نہ تھی۔ میکوں سدھی سدھی ڳالھ ݙس شانو، تیݙا انہیں چھوہر نال تعلق کیویں بݨیا؟ توں کݙݨ دا اوندے نال الویندا ودیں، کتھ ڳالھوں الویندا ودیں؟ امی کیا توں ہر ڳالھ تے ویڈیو بݨاوݨ پئے ویندیں؟ ویڈیو اڄ ݙوجھا ݙینہہ ہے، میں ویڈیو بݨائی ہے، ݙوجھا ݙینہہ ہے، توں ساکوں ستائی کھڑیں، ہنے عورتیں دے رات گھر اچ جھیڑا ہے۔ میں ایں ڳالھوں ویڈیو بݨیندی پیاں، توں آپ آکھی نا او تیریاں ویڈیو ݙیہدین۔ میں انہیں کوں ݙکھالݨ چاہندی ہاں کہ او کݙاہیں گھر دی نونہہ کائنا بݨ تے آوسی، ہوں بے غیرت عورت کوں ݙکھالݨ چاہندی ہاں، جیڑھی تیکوں بھری۔ کیوں ویڈیو بند کراں؟ توں اپݨی عمراں تے ݙیکھ، اپݨی عمراں تے ݙیکھ، حالی توں 15، 14 سال دا سارا ایویں، حالی توں کوئی کم نہ گزران تے ڄلوں تیݙیاں منگݨیاں کرو، توں کیا سمجھیندیں جیویں مسکان میکوں ستیندی ٻیلی میں امی کوں ستیساں تے ول امی میݙی منیسی۔ میکوں تے جیڑھی مجبوری ہئی میں ایں گھر اچ جیڑھے نا یوٹیوبر بݨی ہامی، لیکن میں اے کݙاں نہ نہیں، کݙاں نہ میں کریساں کہ کوئی یوٹیوبر یا ٹک ٹاکر میں اتھاں پرنا آواں۔ تیکوں پتہ ہے کینجھا لمب ہوندین۔ او نہ ویڈیو بݨیسی امی، توں ویڈیو بند کر۔ او ویڈیو بݨاوے یا نہ بݨاوے، لیکن میں ایں گھر اچ کݙاں ٹک ٹاکر کوں کائنا پرنا تے آوساں، اے ذہن اچ رکھیں۔ بھاویں اڄ ہووے، بھاویں اڄ کولوں 10 سال، 20 سال بعد، میݙا فیصلہ کݙاں نہ تبدیل تھیسی۔ امی او چنڳی چھوہر ہے۔ چنڳی چھوہر ہے، میں انہیں کوں ڄاݨدی ہاں چنڳے طریقے نال۔ تیکوں کیا پتہ؟ میکوں پتہ ایں علاقے اچ کون کون کینجھا ہے۔ چنڳے طریقے نال میں انہیں کوں ڄاݨدی ہاں، انہیں دا پورا بایو ڈیٹا ڄاݨدی ہاں، کون ہن، کیا ہے، کیوں ودین ماں دھیری آواریاں چھٹیاں۔ اچھا، ہک ویڈیو بند کر، ویڈیو نہ لاویں۔ یوٹیوب فیملی، آج مجھے بہت ہی زیادہ دکھ کے ساتھ یہ بتانا پڑ رہا ہے کہ یہ میری وہی اولاد ہے جن کی خاطر میں نے دنیا کی اتنی اچھی بری سنی، جن کی خاطر آج میں اس موڑ پہ کھڑی ہوں کہ لوگ مجھے یوٹیوبر اور ٹک ٹاکر کہتا ہے۔ وہ چند عورتیں جو فیمس ہونے کے لیے اس فیلڈ میں آ رہی ہیں، میں نے کل بھی یہی کہا تھا کہ نہ مجھے فیمس ہونے کا شوق تھا۔ اگر مجھے فیمس ہونے کا شوق ہوتا تو میں لوگوں کی طرح بیہودہ کنٹینٹ بنا کر پتہ نہیں کب کی کہاں سے کہاں پہنچ گئی ہوتی، لیکن میں نے صرف اپنے بچوں اور اپنے گھر کی خاطر اس فیلڈ کو اپنایا تھا، وہ بھی مجبور ہو کے کہ مجھے آگے پیچھے کوئی بھی ایسا رشتہ اور سہارا نظر نہیں آتا تھا۔ جب یہ بچے جوان ہو گئے تو پہلے تو مسکان نے، آپ کو پتہ ہے، مجھے جس طرح سے تنگ کیا، اللہ پاک اسے جنت میں جگہ دے، پھر بھی میں نے اس کی برداشت کی تھی، اس کی مانی تھی۔ اس کے بعد آج ذیشان بھی مسکان کے نقش قدم پہ چل رہا ہے۔ یہ کیا سمجھتا ہے کہ میں اس کے آگے گھٹنے ٹیک دوں گی؟ میں کبھی بھی نہیں ان عورتوں کو کبھی بھی اس گھر میں نہیں لے کے آؤں گی۔ ذیشان، توں اے ڳالھ میری کن کھول تے سݨ گھن، میں تیکوں آہدی پئی ہاں۔ کݙاں انہیں عورتیں کوں میں گھر دا نوری، او ایں گھر دی نونہہ کائنا بݨسی، اے ذہن وچ رکھ۔ میں ڳالھ سݨ میری، میں شادی اوندے نال کریساں، ٹھیک ہے؟ شادی، تیری عمر ہی شادی دی؟ پاگل تھیا کھڑیں، مسات عورتیں آوے، ݙیکھاں۔ جی مسات۔ جی مسات، ایکوں کوئی سمجھا، کیا ہے یار؟ ݙوجھا ݙینہہ گھر وچ تماشے، توں جو گھر دا وݙا ہے، توں کئی ڳالھ نہ سمجھیسیں۔ میں شادی اوندے نال کریساں یا میں گھر چھوڑ کے ویساں۔ شادی ہݨ عمر ݙیکھ اپݨی، توں اوندے نال شادی کرینی۔ عمرہ کوں کیا کرݨے؟ او میرے نال پیار کریندی، میں انہاں نال شادی کریساں۔ عزت دار ہوندے، بندہ ویندے رشتہ گھندے، ہݨ ٹک ٹاکر نال تیکوں پرناواں۔ ٹک ٹاکر دی مساتی نہ بݨیسی دا مقصد کائنی ذیشان۔ ٻیا جتھاں آکھسیں میں تیݙی منگݨی کر سٹیندی ہاں، ٹھیک ہے؟ شادی دی حالی تیݙی اوہ عمر کائنی۔ میں انج پریشان۔ ݙوجھا ݙینہہ ساݙے گھر، یقین کر، میں ݙوجھا ݙینہہ مر کے پریشان ہاں۔ پتہ کیا ایکوں عورتیں انہیں پٹی پڑھائی، آہدے میں گھر چھوڑ ویساں، گھر جو چھوڑ ویسیں توں کݙے ویسیں؟ اڳے توں کم نہیں وے سکھیا، اڳے توں سکول نہیں وے پڑھیا، سارا کجھ چھوڑ کے میں ہر چیز برداشت کیتی ہے۔ ہݨ توں آہدیں جو میݙی ڄل تے اݙے رشتہ گھنو، تیݙی رشتے دی عمر ہے یا او عورتاں ہی لے گھن کے اساں انہیں کوں اپݨے گھر دیاں نوہریں بݨاؤں؟ کݙاں وی میں یوٹیوبر کݙاں نہیں گھر اچ، ایں گھر اچ بس ایہا میں ہاں، میں مر ویساں، ٹھیک ہے، اوندے توں بعد ایں گھر اچ نہ کوئی ایں گھر دی بیٹی، نہ ایں گھر دی نونہہ ٹک ٹاکر بݨسی، اے ذہن اچ رکھیں اپݨے۔ نہیں، نہیں کریندا جیویں توں کریندا کھڑیں۔ چاچو، اے امی کوں سمجھاؤ، نہ ٹک ٹاک بݨیسی، نہ کشا بݨیسی، ٹھیک ہے؟ شانو، میݙی ڳالھ سݨو، ٹک ٹاک بݨاوے، کھڑ مسات، او ٹک ٹاک بݨاوے یا نہ بݨاوے، لیکن او عورتاں میکوں ذرا نہیں بھاندیاں۔ خاص طور تے او میݙے علاقے دیاں ہن، کئی ٻئے علاقے دیاں ہوون نا تے میں آکھاں، میں انہیں کوں چنڳے طریقے نال ڄاݨدی ہاں، توں حالی ٻال ہیں ذیشان، نہ ہی تیݙی عمر ہے۔ ہاں، ایہا تے شے سمجھے نہیں۔ چاچو، چھوہر چنڳی ہے ٻہوں۔ ابا، اوندے نال نہیں کرݨا، سدھی ڳالھ۔ تیݙی عمر ہی کائنی حالی۔ جیڑھے ٹائم ہوسی تیݙی شادی کریسوں۔ شادی کریسوں، تیݙی منگݨی کریسوں، اساں سوچ سمجھ تے کریسوں۔ اڳے ݙٹھی مسکان دا ہک غلط فیصلہ، اینجھے گندے لوکیں نال اساں تعلق رکھیا جو تیݙی اڄ بھیݨ کھیݙݨ کݙݨ دی عمر اچ قبریں اچ ونڄ ستی ہے۔ اینجھے گندے لوک ہن، بلیک میلر لوک ہن، اے وی ولا بلیک میلر ہن، اے ذہن اچ رکھیں۔ تیݙے نال ہن، کیا ہے کہ ہݨ تیکوں پٹیاں پٹائی کھڑن، ایہو کیتی کھڑن۔ کائنی او پٹیاں۔ نہ، میکوں ݙس، اوندی ماں تیکوں آکھی، ویلی اپݨی ماں کوں۔ ماں شاں کائنی آکھیا، میکوں چھوہر آپ آکھے۔ اوں کیا آکھے؟ میکوں ݙس۔ کہ میں شادی کرینی، اپݨی امی کوں توں منا، ٹھیک ہے نا؟ نہ، توں کوں آکھے، میݙی امی کݙاں، اے میݙی ڳالھ سݨ گھن، اوں چھوہر کوں اے ویڈیو میں ہیں ڳالھوں بݨیندی پئی ہاں، توں آپ آکھی نا، او ساریاں ویڈیو تیݙیاں ݙیہدی ہے۔ میں آوارہ عورت تیکوں کݙاں اپݨی نونہہ کائنا بݨیساں۔ بݨیساں، میں اپلوڈ کریساں، پتہ لڳے نا دنیا کوں وی کہ ساݙے علاقے دیاں عورتاں اینجھاں ودین جیڑھیاں بلیک میل کریندین، لوکیں دے نکے نکے معصوم ٻالیں کوں پھسیندین۔ جیلے ݙٹھے نے ٹک ٹاک توں کجھ نہیں بݨدا پیا، پتہ ہے ٻلی وݙی یوٹیوبر دا پتر ہے۔ ہاں، ایں وجہ توں۔ ایں وجہ توں۔ شادی کرݨ توں ٹھیک، میں گھر چھوڑ کے ویساں۔ نہ، گھر چھوڑ تے جو توں ویسیں۔ کݙے ویسیں توں؟ ونڄ۔ میں جݙے ونڄاں، ٹھیک ہے نا، میں زندگی بھر آ کھڑا، نہ اے میݙی ماں ہے، ٹھیک ہے نا۔ نہ، ماں کوں کیا سکھ ݙتے وے؟ میکوں توں ݙس، ماں کوں سکھ کیڑھا ݙتی توں؟ کیڑھا سکھ ݙتی ماں کوں؟ سکول سٹیا ہاویں تے پڑھیا نہ ہاویں، اوندے توں بعد کم تے سٹیا ہاویں تے توں اے جیڑھا وݙا تھی ڳئیں، اڄاں تک توں پورے طریقے نال اڄاں کامیاب کائنویں تھیا جو اساں تیکوں کوئی اپݨی دکان لا ݙیوں۔ چاچو، امی کوں آکھ توں میں شادی کرݨا۔ ابا، شادی تیݙی کریسوں جیلے ٹائم ہوسی، انہیں نال نہیں سے کریندے۔ او ٻئے نال ولا اوندی ماں رشتہ کر ݙیسی۔ کر ݙیسی، او اینجھا، اے میݙی ڳالھ سݨ۔ اوندے نال نہیں کرݨا۔ مسات میݙی ڳالھ۔ کیا ہے تہاکوں؟ اے ݙیکھ، میݙی ڳالھ سݨ، انہیں کوں آکھ جتھاں رشتہ کریندن ونڄ کرن، اینجھیں کوں گھندا کوئی نہیں ہے، ذہن اچ رکھ۔ ایویں ایکوں لارا لئی کھڑے۔ لارا ایکوں پھسائی کھڑے ہن معصوم ٻال کوں۔ لارا لئی کھڑے میکوں۔ اوئے نہیں کریندے، ہݨ میں تاں کیا کراں؟ اے ݙیکھ، ہک دفعہ الواوے امی کوں آکھ۔ میں نہیں الویندی۔ انہیں کوں چھوڑ توں، ٻیا توں جتھاں توں میکوں شانو ہݨ خود مجبور کریندا پئیں کہ میں خود خودکشی کر ونڄاں۔ امی، کشا نہیں تھیندا۔ کیوں کشا نہیں تھیندا؟ پہلے میری ڳالھ سݨ، توں کوئی کم سکھسیں، اپݨی دکان لیسیں، دکان نہ لیسیں، مسات دا دبئی دا ویزا اللہ کریسی لڳ ویسی، اوندے توں بعد تیکوں کتھیں غیر ملک کڈھیسوں، کوئی اپݨے پیریں تے کھڑا تھیسیں۔ اوندے توں بعد وی ایں گھر اچ جیڑھی نونہہ میری مسات، ایہ تے ڳالھ ہے، حالی تئیں دی عمر کائنی۔ جیڑھی ایں گھر اچ اوسی میری مرضی دی اوسی۔ اے توں نہ آکھ کوئی اواری توں پکڑ اوسے تے میں اتھاں ٻلھیساں چا۔ کݙے ویندا پیاں؟ نہ وے یار، خیر ہے چاچو۔ میں تہاکوں ہک کم ہے، زندگی او نہیں تھیندا۔ بس زندگی کے ہر کم تیری منی دے، ہر ڳالھ مسات منی دے۔ ݙیکھ تے سر تے چڑھیا ودے۔ لا ایکوں چاٹا لا، میں تے ایکوں کوٹھے ڈھک سٹیساں میں تیکوں۔ چاچو نہیں تے۔ تو بیٹھا رہ سکون نال۔ میں ویندا پیا، ٹھیک ہے، تساں خوش رہ ونڄو۔ ہاں۔ اساں خوش، میری ڳالھ سݨ ذیشان، میکوں تنگ نہ کر، میکوں مجبور نہ کر، اللہ دی قسم ہے، میں خود خودکشی کریساں، جا مسات میں تیکوں آہدی پئی کوں سمجھا پئی ٻولی وچ۔ پاگل چاچو نہیں پتہ چاچو۔ اے کم واسطے چاچو کہنا، سدھی ڳالھ ہے۔ ہاں، ٻیا توں جیڑھا کم آہدی ہر ڳالھ میں نہیں، میں اوندے نال ہی کریساں چاچو۔ اوندے نال شادی نہیں کرنی، شادی۔ چپ جانی۔ اوئے شانو، ایݙے آ، بغیر تے مار روندی کھڑی، تیݙے حالات نورتیا۔ چپ۔ چاچو رووݨ ݙے، ٹھیک ہے نا؟ کدھر رووݨ ݙے؟ چھوڑ کے ویساں پچھے چنڳی طرح تے روئے۔ ہاں، چپ، چپ۔ چپ یار۔ میں سمجھیندا ہوں، میں سمجھیندا، نہ رو بس۔ چپ۔ نہ رو۔ نہ رو مسات۔ سمجھیندا۔ اوئے شانو اورتیا۔ ایݙے آ۔ چپ، چپ۔ تو میں کوں سمجھیندا ہی اپݨے نال، چپ نہ رو نا۔ اٹھی۔ اٹھی، بس، اٹھی۔ بس کر آ، اٹھی ڄلوں آؤ۔ کیا کریندا پئیں توں؟ امی، میں ویندا پیاں۔ کݙے توں ویندا پئیں؟ رکھ کپڑے تختی دیاں۔ نہ تک مہینے واسطے پالیاں ہمی ہیں۔ توں پرائے رنے دے رستے توں گھر چھوڑ تے ویسیں، جالی ݙے ݙے، رکھ اٹھ تیرے کپڑے۔ اے میں ویندا پیا، تساں خوش ہی رہنا، میں ویندا۔ کیا میں خوش ہاں؟ میں کیا آہدی ہاں، میری اولاد پرائے عورتیں دے راہ تے گھر چھوڑ ونڄے، اٹھ تیرے کپڑے ݙے۔ اے ݙیکھ، نہ چھیڑ، میں ویندا، تساں خوش رہ ونڄو۔ خوش دی کیا ڳالھ ہے؟ توں اتھاں ہی رہسیں، ٹھیک ہے نا؟ میں اتھاں نہیں رہندا۔ توں ڈھیر میرے کولے ݙاڈھا تھئیں۔ میں نہیں رہندا اتھاں۔ توں کݙے ویسیں؟ میں جݙے ونڄاں۔ میں جݙے ونڄاں۔ جݙے ویساں، میں تیکوں ہی نہیں واسطے پالیا ہمی، توں میری گندے جو عورتیں دے راہ تے توں اپݨی ماں کوں چھوڑ ویسیں، ہیں؟ اولاد لوکیں دی، نہ، نہ، او چنڳے ہن، پچھے میں گندی ہاں۔ میں ماں گندی ہاں، جیڑھی تیکوں سمجھاوݨ دی ڳالھ کریندی تاں میں گندی ہاں، پرائے عورتاں چنڳیاں ہن، ہیں؟ امی چنڳی ہے، توں ڳالھ تے کر ہک۔ میں کیوں کراں انہیں نال ڳالھ؟ او ساݙے معیار دے مطابق کائنی ہن، نہ ہی میں گھر کوئی ٹک ٹاکر گھن تے آساں، نونہہ بݨسی میری۔ اور نونہہ دی عمر ہے حالی میری کوئی تے یا تیݙی عمر ہے کوئی میں تیکوں پرناواں، نکڑی جئی عمر ہے۔ تیرا دماغ خراب تھیا۔ میری ماں ولا ٻئے پاسے شادی کر ݙے، وقت تیری ماں کریندی کرے، اینجھے کوں گھندا کونی۔ میں کریساں اوندے نال۔ میں تہاکوں اے ویڈیو میری بݨاوݨ دا مقصد ایہو ہے کہ تساں ٹھیک ہے نا، تساں ماں دھی کوں پیغام ہے، تساں ساݙے گھر ݙوجھا ݙینہہ دنگا مچوائی کھڑے وے نا، تہاکوں میں او گندا کریساں، او گندا کریساں، تساں علاقہ چھوڑ ݙیسو، اے ذہن وچ رکھو۔ تساں ساݙے گھر جھیڑا مچوائی کھڑے وے نا، تہاݙی وجہ توں اڄ میرا پتر میرے کݙاہیں نہ میرے اڳوں ولدا ݙیوݨ والا میرا پتر نافرمان تھیا کھڑے۔ کیوں نہ ویڈیو لاواں؟ میں ویڈیو بݨیندی ہیں ڳالھ پئی ہاں۔ ݙوجھا ݙینہہ میں برداشت کیتی کھڑی ہاں، تساں عورتیں میرے پتر دے اینجھے کن بھرین، میرا پتر میرا جیوݨ حرام کیتی کھڑے۔ ایں گھر وچ میں خودکشی کر مر ویساں یا تہاݙا جیوݨ حرام کر ݙیساں، ایں گھر وچ توں نونہہ بݨ تے کائنا ہوسیں، ذہن وچ رکھ۔ بند کر وے موبائل، ایکوں میں سدھا کریندی عورتیں دے۔ بدمعاش ہے میں تیکوں۔ چھوڑ کپڑے۔